چالو ہے۔ صبح the time ہے تے ٹائم تھیندا پئے 7:15 دا۔ میں پریس کریندی ٻیٹھی ہاں ٻالاں دے کپڑے، وردیاں، یونیفارم۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل بانو لائیو ولاگ۔ بانو لائیو ولاگ وچ اڄ جڑے رہو، ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری، اللہ پاک جیڑھے جیڑھے میرے بھیݨیں بھرا میری ویڈیو ݙیہدے ٻیٹھن، اللہ پاک انہاں کوں پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین۔ تے ساݙی طرف سڄݨیں واسطے ایہا دعا ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙا چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙا چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرݨی ہے مزیدار ویڈیو، جیڑھے چینل تے نویں بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسو، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے اڄ دی کرݨی ہے مزیدار ویڈیو۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پئے 9 دا، تے میں گھر دے کم شم جیویں ہوندن عورتیں دے، ذمہ داری ہوندی ہے ہک عورتیں دی، تے اساں او کم کریندے ودے ہیں، تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ اڄ بارش وغیرہ ہے کائنا، جھڑ ہے، دھوپ ہی نکلی کھڑی ہے، سورج نکلیا کھڑے، ہلکا ہلکا جھڑ ہے۔ اے کچن دا سارا جھاڑو شاڑو وی پیا تھیا، جھاڑو ݙیوݨے، اے شاپر وغیرہ کھنڈے پئن، اے وی چاوݨن، برتن وغیرہ وی پئن تھئے، جیڑھے میں دھووݨن۔ اے پکڑݨ والا فون ہوندا کوئی کائنی، تے ول او وی تنگ تھیندی ہے، کیونکہ میکوں آپ کوں ہک ہتھ نال کم کرݨا پوندے، ہک ہتھ نال موبائل پکڑݨا پوندے۔ تے ݙیہدے پئے وے سارا کچن بارشاں رہ ڳئے نا، گندا تھیا پئے کچن، ایکوں سارا صاف کرݨے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ فیض ماشاءاللہ کم تے لڳ ڳئے۔ او کم تے ڳئے۔ تے میں صبح سویرے اٹھی ہاں، ناشتہ پکائے ٻالیں دا، ٻالیں دا ناشتہ تیار کیتے۔ ول ٻال تاں ماشاءاللہ سکول لڳ ڳئے تے اڄ جمعے the time ہے، ماشاءاللہ جمعہ ہے پیا اڄ۔ تہاکوں مبارکاں ہوون جمعے دیاں ٻہوں ساریاں۔ تے نال بھیا ہوݨیں دے برتن ہوندن، او وی میکوں دھووݨے پوندن، میں آپ دھو چھڑیندی ہاں۔ او میکوں آہدے کائنی دھو، تے میں آپ دھو چھڑیندی ہاں۔ کیونکہ میں ایݙو ویڈیو بݨیندی ودی رہندی ہاں تے او جیڑھا نا اݙو پردے دا مسئلہ تھیندا، ول ایݙو آندے نہیں، ول میں جوڑ انہاں دے وتاں۔ مشکلات تھیندی ہے تھوڑی۔ جیویں کہ ݙیہدے پئے وے تساں کچن دا حال، اے ہݨے میں ٹھیک کر گھندی ہاں، ہݨے ہر چیزاں ٹھیک کر گھندی ہاں، بالکل صاف صفائی تھئی پئی ہوسی۔ 1، 2، 3۔ تھی ڳیا چکا چک سارا کم، ساری صفائی تھی ڳئی گھر دی۔ تے ڈاکٹر ݙتے ہن ٹیکے، اے دودھ اچ پیوݨا ہئی تے اے وی دودھ اچ پیوݨا ہئی۔ اے کل پیتے می تے اے اڄ پیوݨا می۔ تے گھر دی صاف صفائی میں کر گھدی ہے، سارا گھر دا کم تھی ڳیا تے ٹائم تھیندا پیا تقریباً 11 دا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ویورز، ہݨ تہاکوں چارجر ݙکھایا ہاسے، بھئی ساݙا چارجر سڑ ڳئے۔ چارجر ساݙا سڑ ڳیا، ایہو گھن ہے 1500 دا چارجر، لیکن اے وی ناکام ہے، نی پیا کریندا چارجر صحیح۔ بیٹری وی بالکل ڈس تھی کھڑی ہے۔ تے میں فیضو کوں آکھے، فیضو وی آیا کھڑے کم توں، ایکوں میں آکھے ایکوں تبدیل کروا وا چارجر کوں، بیٹری نی پئی تھیندی۔ 1500 روپیہ جو بھریسے تے ولا او بیٹری وی نہ چارج کرے پوری، تے اوندا فائدہ تاں کائنی کئی۔ اوکوں آکھے اے کیبل اصل ݙے، جینوئن ݙے، تے سیٹ دے نال دا چارجر ݙے، جیڑھا پہلے گھن ڳئے ہن تہاݙے کولوں۔ اوکوں آکھیں۔ اے ویندا پیا چارجر تبدیل کرواوݨ۔ تے ساݙی ویڈیو دے نال رہوائے۔ تے سویرے متاں لیٹ تھی ونڄوں اساں، اللہ کریسی تاں چارجر وٹوا آسی، چنڳا چارجر گھن آسی، جیندے نال بیٹری ساݙی چارج تھی ویسی۔ فون ہی ساݙا بس نیڑے لڳا ودے ہݨ۔ ونڄ تے جلدی آ۔ تے ویورز، ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ اڄ چھٹی جلدی، جمعہ ہے نا، اڄ چھٹی جلدی تھی ڳئی ہے تہاکوں۔ تتلیاں پکڑیندے ودے وے رحمان؟ ابو نہیں پکڑینیاں تتلیاں۔ چاہ پکیندی تے چارجر تبدیل کروا آئے، اے گھن آئے چارجر۔ تے میں آہدی پئی ایکوں ذری بند کر کے چارجر تے لا رکھاں۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے ماشاءاللہ ٹائم تھیندا پیا تقریباً 1:30 دا، تے جمعہ وی پڑھیندا پیا میں، جمعہ نماز وی ادا کرݨی ہے، جمعہ نماز وی ادا کرݨی ہے۔ تے میں پکیندی پئی ہاں چاول، اڄ اساں چاول پکیندے پئے ہیں، چاول تے چھولے دی دال مکس کر کے پکیندے پئے ہیں۔ تے فیضو لنگھ ڳئے، ہالی کم آئی اوندا، کیونکہ ملیر دا ہک بیٹا ڳیا دا ہئی سعودی عرب، تے سعودی عرب وچوں ول آئن تے انہاں کوں مبارک واسطے ڳئے، انہاں کوں مبارک ݙیوݨ۔ ماشاءاللہ ٻال وی ول آئن۔ میں کھانا پکیندی ٻیٹھی ہاں، کھانا پکا کے ٻالاں کوں ݙیساں تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ تے چاول تھی ڳئن ریڈی۔ تے فیضو تاں آسی شام کوں، تے اساں آکھیا اساں تاں کھاؤں، اساں تاں ڈھڈ بھروں اپݨا۔ تے چھوٹے ٻال جیڑھے ماہنور فاطمہ تے رحمان، او ڳئن وݙے ماموں دے گھر۔ خراب تھی ویسی۔ کیا ٹی وی دا؟ ہاں، ریسیور کولوں آواز کھلی کر، ادھر توں بند کیتی کر۔ انہیں تے رکھ ݙیواں، ول او آسن تے کھاسن۔ چھلے نال سٹی۔ ہائے ویورز، آؤ، روٹی کھاؤ۔ آؤ میرے ویورز، کھاندے وے، ست بسم اللہ۔ چاول تیار تھی ڳن، ریڈی تھی ڳن۔ ٻاہروں ایݙو جھڑ اٹھیا آندے ولا۔ کالا کوٹ بدل اٹھیا آندے، میں روٹی کھا کے تہاکوں ݙکھینی آں۔ امید ہے پہلے بارش آن پوسی، ٻاہروں گرمی وی ہے۔ ہوا بند ہے۔ ہوا بالکل بند تھئی کھڑی ہے۔ مکھیاں دا حال نہ پچھ، مکھیاں درے ہن سارے گھر تاں۔ پتہ نہیں ہر جا تے ہن، سارے ہن۔ ٹالی والے تے ڳئے۔ مبارک ݙیوݨ ڳئے۔ فیضو دا ملیر ہے پیا، ملیر دا پتر ہے۔ سعودی اچ ونڄے کل تے اݙے ہی لنگھ ڳئے مبارک ݙیوݨ واسطے۔ میں کہ ویندا جو پئیں کیا گھن کے ویسیں، او گھن کے ڳئے ایہو بوتل پیپسی والی۔ میں کہ مٹھائی دا ڈبہ گھدی ونڄ، بوتل کیا کریسیں؟ میں ٹھیک ہے بس۔ اور میں چپ کر ڳئی۔ بند کرو ہݨ۔ یار پتر نہیں پیا نا، سمجھ کائنی آندی، نہیں، نہیں۔ الحمدللہ کھانا کھا گھدے اساں تے ݙیہدے پئے وے جھڑ، اے سارا جھڑ ہے۔ بس اللہ پاک کرم کرے۔ تے ٹائم تھیندا پیا تقریباً 3:30 دا۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ، اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میݙے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ ساݙی تاں اپݨے سڄݨیں واسطے ایہا دعا ہے۔ تے ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو جتنا تھی سڳے۔ میں آئی ہاں ٻاہروں دروازہ بند کرݨ، دروازہ بند کرݨ، ٻال ویندن کھولی ویندن گیٹ کوں۔ تے لائک ضرور کر چھوڑیا کرو ساݙی ویڈیو کوں، تے ٻہوں زیادہ شیئر کیتا کرو۔